السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سب توں پہلے تہاکوں اے پتہ ہے جو پٹرول کتنا مہنگا تھی ڳئے۔ ساݙے پیارے بھائی عمر خان گبول ساݙے نال موجود ہن۔ اے مستری وی ہن، اے شودے نال ایندے مزدور وی ہوندن۔ ہݨ آئے میݙے کولوں، برکت بھائی سائیکل گھنا ݙے۔ اوئے میں ہݨ کوئی سرہاب کمپنی the dealer ہاں، سائیکل گھنا ݙیواں؟ سبھائیں بھی سبھا منڈی تے ڄلدوں، ڄل کے کݙا او ہݨ ݙو سائیکل گھندوں۔ سائیکل ݙو؟ ݙو، کیوں؟ ہک میں اپݨے واسطے۔ ٹھیک ہے۔ ہک تیݙے واسطے۔ اچھا، میں فون مارے۔ ٹھیک ہے، کیا کہنے؟ تے انہیں کیا کم کیتے سائیکل والے؟ سائیکل مہانگے کر ݙتے نے۔ اوئے، کتنے سائیکل ہے کہ؟ سائیکل تقریباً اگر پہلے 30,000 دا ہا تو ہݨ 45,000 تے ڳیا کھڑے۔ اگر پہلے 25 دا ہا تو ہݨ 35 دا تھیا کھڑے۔ اچھا، ہݨ ہیں لحاظ نال جی۔ جیویں کہ پٹرول مہنگا تھئے، ساری عوام اے سوچیندی پئی بس پٹرول مہنگا تھی ڳئے۔ پٹرول دے نال نال کیڑھی کیڑھی شے مہنگی تھی ہے، توں ݙس انہیں کوں۔ برکت بھائی، کھاوݨ دے اخراجات جیرھے ہن، اٹا تھی ڳیا، گھیو، جو کھاوݨ پیوݨ دے اغراض ہن، سبزی دے ہن، سارے اتے چڑھ چکے ہن، یعنی ساݙے اتے چڑھ ڳئے ہن۔ اے تاں ڄݨ ساݙے وزیر اعظم ہک پتھر رکھے دل تے، اگر ݙوجھا رکھدے تاں۔ ݙوجھا رکھدے، ساݙا ساہ کڈھ گھنسن۔ اے ݙوجھے پتھر دا انتظار کرو دوستو۔ اچھا عمر بھائی، جی۔ میکوں ہک شے ݙس ہے۔ ہݨ ہک جیڑھا ٻیا ٹیکس وی لائے سی، تساں منجھی رکھی پئے وے؟ جی ہاں، منجھی ہن پیا سہی۔ اے جیڑھی منجھ پھوسی مریسی، پھوسی ݙیسی۔ ہاں، ہاں۔ گوبر آہدن اردو وچ۔ ٹھیک ہے۔ اساں تاں اپݨے سرائیکی لفظ وچ اوکوں پھوسی سݙیندے ہیں۔ جی، جی۔ تو او ہݨ تہاݙے تے ٹیکس وی ہے 30 روپے۔ ڈیلی دے؟ ڈیلی دے، جی ہاں۔ ہݨ اے اچھا، اے جن کنفرم کرنی تھیا، لازے لازے منجھ پھوسی مریندی ہے، اوہے 30 روپے ہن یا ڈیلی دے 30 روپے ہن۔ اچھا۔ اے اگر مہینے دا منجھ بݨدے، ڈیلی دے ہوون تاں 900 روپیہ۔ صحیح۔ ترائے منجھی ہن، ڈیلی دا تقریباً 2700 روپیہ تساں ٹیکس پے کریسو۔ میکوں اے ݙساں، کہیں ویلے اگر تیݙی منجھ کوں قبض تھی ڳئی، ولا اتنے ݙیوݨا پوسی۔ لازمی، او پچھے بیمار ہوندے ہن، ولا علاج کرݨے انہاں دا۔ او علاج دے پیسے کون ݙیسی؟ حکومت ݙیسی؟ یار، ہووݨا اساں ذاتی جیب وچوں پیسے ہووݨا تے ایویں چاہیدا ہے کہ علاج والے پیسے وی حکومت پاکستان ݙیوے کہ تہاݙی منجھ کوں قبض ہے یا کوئی بیمار ہے، پھوسی، اگر پھوسی تاں حکومت کوں ݙیوݨی ہے تاں۔ یار، ڳالھ اے نا، ہݨ میں تہاکوں ݙساں۔ برکت بھائی، پھوسی ݙیوݨی، 30 روپے ݙیوݨے۔ پیسے 30 روپے ݙیوݨے، پھوسی ݙیوݨی ہے۔ نال پھوسی چا ویسن آپ۔ ہاں، اچھا، میں تہاکوں اے ݙساں، ہݨ جیویں کہ اے بارشاں ہن یا مطلب کوئی بندہ اپݨے زمین دے وچ ہݨ کھاد مہانگی ہے، بندہ او پھوسی کلر واسطے چا سٹیندے، کوئی کھاد کنے زیادہ طاقتور ہے۔ بالکل۔ اتھوں ڳیو ہݨ کھاد گھنݨی پوسی۔ اس توں بعد لکڑ نہیں ہوندی دیہات دے وچ۔ جی۔ او ایندھن دے بطور کم آندے۔ ہݨ میکوں ٻیا ݙر ہے، کوئی ٻکریں دے پھینگڑیں تے ٹیکس نہ لڳ ونڄے۔ ݙیکھو، اللہ سئیں بچاوے۔ اللہ بچاوے۔ اللہ، اچھا۔ ٹیکس، ٹیکس تے ٹیکس۔ اے ہݨ ککڑی جیڑھا بندہ جھلی پئے، جی۔ اے اوندے وٹھے تے وی ٹیکس لڳسی۔ صاف ظاہر ہے۔ ہݨ مقصد اے، ہݨ اساں اے وٹھاں تے پھوسیاں کٹھا کر کے ہݨ اساں حکومت دا خزانہ بھروں، باقی کجھ رکھ کے ہیندے وچ، انڈیا دے وچ او کیا ہوندے، او موتر پیندن۔ حکومت ایویں کرے، بوتلیں دے وچ او ڳویں دا، منجھی دا پیشاب کٹھا کر کے چلو اݙائیں تے بھیجے، کجھ پیسے تے بݨن، خزانہ بھریجے۔ لیکن دوستو، ہݨ ٹیکس تے ٹیکس، ٹیکس تے ٹیکس، ٹیکس تے۔ اچھا، ٻی ڳالھ ہے۔ جی۔ ٹک ٹاک توں چلائی پئی، یوٹیوب چلائی پئی یا جو بھی چلائی پئی، ہݨ اوندے تے اگر تیݙا 1000 فالوور، 1000 ویوز ہوسی، تاں اوندا توں 150 روپے ٹیکس ݙیسیں۔ او کیڑھے طریقے تے؟ او جیڑھے طریقے تے ایویں گھندے پئے نے۔ اچھا، اچھا، او حل ہے انہاں دا۔ ہاں۔ او سوچ ہے۔ مقصد ہے کہ ڈیلی ݙو توں ترے چیزیں the tax لڳدا پیا۔ ہݨ ایویں سمجھوں، اگر اساں مر ڳیوسے، ساݙے دفناوݨ تے ٹیکس، ساݙے کفن تے ٹیکس۔ ہݨ نہ مر سڳدوں، نہ اساں جی سڳدوں۔ اوئے ہوئے، بڑا مشکل کر ݙتے نے۔ ہاں، اگر ٻی ڳالھ ہے، تساں اگر آواز اٹھائے وے حکومت دے خلاف تے 5 کروڑ روپے دا جرمانہ۔ ݙیکھو، کتھوں ہوسی 5 کروڑ؟ مقصد ہے آواز وی نہیں اٹھاوݨا، ٹیکس تے ٹیکس وی ݙیوݨے۔ ہݨ اساں ونڄوں تو ونڄوں کݙے عمر بھائی، میکوں اے ݙس، میں تے ایویں آہداں منہ کر ونڄوں اتھوں۔ منہ کرݨ تے پیسے لڳدے ہن۔ ہاں، اے ڳالھ وی تیری صحیح ہے۔ ویزا گھنو، وزٹ گھنو، پیسہ لڳدے۔ پیسہ لڳدے، بالکل۔ لانچ تے گولی مریندن۔ لانچ تے گولی مریندن۔ اے تاں مسئلہ ہے۔ ہݨ ونڄوں تاں ونڄوں کݙے؟ ایہو دعا منگ، اللہ پاک خیر کرے۔ اللہ خیر کرے، انشاءاللہ۔ اللہ ایݙو ہدایت ݙے۔ اے مصیبتاں سٹی پن ٹک تے ٹک، جی۔ اݙو بارشاں ہن۔ اوئے۔ ہݨ کیا تھیسی؟ اللہ کولوں دعا کرو۔ اللہ کولوں دعا منگو یار، سارے اللہ یا ساکوں اپݨے حوالے کرے یا انہاں کوں اپݨے حوالے کرے۔ ہاں، اللہ دیاں سوہݨی دی شریف دی ڳالھ وی سُݨ۔ مہربانی۔